على كل حال دير كيما يقول لك tires la sonnette d'alarme هكذا. Tires la sonnette d'alarme, bien sûr tu dois tirer la sonnette d'alarme لان خسرت اليوم وما لعبتش مليح وما بنتش. T'as rien fait, donc لازم tirer la sonnette d'alarme pour qu'il y ait une réaction pour les matchs à venir. ولكن دوكا ولا ندخلوا نتكلموا على قبل ما ندخلوا عليه، على العموم كي شفت انت التشكيله، هل فاجأتك التشكيلة ام لا؟ نبداو من البدايه، وهل كنت تنتظر هذا المردود بصراحة؟ انا ما كنتش ننتظر نخسروا، mais كنت ننتظر بلي مقابله صعيبه، قلتها نهار ثلاثه، مقابله صعيبه، mais باش كون نخسر bon, ال football parfois. اليوم غينيا كانت احسن منا. كانت احسن منا، bien organisée, bien عندهم milieu terrain يلعب football. احنا ما عندناش milieu terrain. انا نقولوا يا ناس ما عندناش milieu terrain. صح. او milieu terrain اللي يحكم passer منا ولا اخر يباسي منا، واش شتو هما milieu terrain؟ طاك طاك يدريبلي يروح يدوموندي يعاود يطلع يولي. حنا ما كاش، لعب هكذا ولعب هكذا. Dans ce cas-là انا garde هذوك les deux récupérateurs libère عطالو. وايت نوري. Alors ايت نوري اليوم il m'a déçu. انا ايت نوري اليوم il m'a déçu, j'ai l'impression شغل ما حبش يلعب، ما كاش كاع، ما كان يعطيو له يمدها، يعطيو له يمدها. Non, اسمح لي، c'est pas ايت نوري اللي شفناها في الماتش. في الماتش. Non, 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 il m'a surtout هو il m'a déçu parce que هو يعرف يلعب. انا il m'a vraiment déçu اليوم et c'est pas normal il joue de cette manière-là. انا كنت نستناه هو اللي يخرجوا كاع parce que ما كانش يدور كاع. بما كان de toute façon il suffit رضوان تحلل النسبة اللي مديتها في الاهداف اللي مسجل هنا، تستنتج ان عندك une défense perméable, c'est-à-dire دفاع يعني يقدروا n'importe qui يقدر يماركي له. اولا حارس المرمى، اظن ان الوقت حان لازم نلقاو حارس مرمى اخر، حارس المرمى اللي ما يكونش décisif، ما يسوفيش une balle كيما تاع ال deuxième but. Il vaut mieux trouver, chercher ailleurs. Il faut chercher ailleurs. Nous avons un problème de gardien de but réel, réel, même si اليوم n'a pas été vraiment, يعني, vraiment inquiété, non. Moins inquiété, mais pour le deuxième but, أنا, je trouve que un peu plus de réflexe pour un gardien de but, c'est pas suffisant. Maintenant, pour la part centrale, هذا المشكل هو الثاني. يتكرر. يتكرر. منذ سنوات. لعبنا les deux matchs amicaux avec une paire centrale، وال match officiel لعبناها avec une autre paire centrale. لكن هذاك النهار بن سبعيني اصيب. لا لا، même بن سبعيني اليوم راهو مصيب، ما لعبش، ولكن ما لعبناش، لعبنا بطوغا ماندي مدني. مدني. اليوم لعبنا بطوغا مدني. On a vu que la cohésion n'est pas parfaite. ما عندناش دفاع اللي يراسوري. Il suffit d'un contre تاع انا je suis pas d'accord لما تقول ما يقول باللي la Guinée لعبت خير منا. La Guinée a saisi des occasions، عطيناه لهم، عطيناه لهم. Bien sûr, mais c'est une organisation normale, c'est-à-dire اقعد اللور، essaye d'exploiter, mais حنا انا c'est واش اللوم؟ الفريق هذا وصل للدور الربع النهائي. Y a pas problème. احنا خرجنا في الاول دور وانهزمنا حتى mais ما شفتش تعادل مع موريتانيا. Mais ما شفتش فريق تاع الغينيا احسن من الفريق الجزائري في جميع المستويات. انا شفت فريق الجزائري غائب غائب، ما هو الفريق. C'est l'équipe nationale aujourd'hui qui a été nulle. L'équipe nationale algérienne a été nulle aujourd'hui. On n'a rien fait pour mériter un résultat. صح. On ne méritait même pas. والله لو كان ايغاليزينا ما نستاهلوهاش، ما كناش حاضرين. هذه نقطة استفهام. انا j'aimerais bien entendre l'entraîneur national, il nous explique le comportement des joueurs. نعم. بعد ندخلوا في التفاصيل. على كل.